بسم اللہ، بسم اللہ۔ میں صدقے۔ ݙٹھی ٻیٹھے ہو، دھی تے پیو دا کتنا قریب رشتہ ہے۔ ممبر گواہ ہے۔ اچھا، پڑھدا۔ تیݙے پیو دے قتل دی اصل گواہ۔ لفظ ایہو ہا نا۔ تیݙے پیو دے قتل دی اصل گواہ ٹر ڳئی اے شام وچالے۔ او اٹھی کھول چا رسیاں بھیݨ دیاں، تیݙے درداں دی۔ بسم اللہ۔ تیݙے پیو دے قتل دی اصل گواہ، ایندا معنی ایہو ہے۔ تیݙے پیو دے قتل دی اصل گواہ ٹر ڳئی اے شام وچالے۔ او اٹھی کھول چا رسیاں بھیݨ دیاں، تیݙے درداں دی۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، نہیں پڑھدا جو زوار صاحب کیویں غسل ݙیوائس، کتنے ݙینہہ دا پاݨی منگیس۔ زوار صاحب اتنا پڑھدا، بابا جان، توں زوار ہیں، توں ݙیکھ ہی نگری۔ دعا مانگے سارے کوں موت توں پہلے او نگری ݙکھاوے، جیڑھے زوار ٻیٹھے ہو۔ حسین دا پتر مہاری جݙاں رت رنے، بیبیاں پچھیا، کیوں روندیں؟ سجاد آکھے، میں قیدی ہاں، میݙی بھیݨ جو مر ڳئی ہے، ایکوں غسل ݙیواوݨے۔ جیڑھے نکے نکے ٻال سیداں دے بچ ڳئے ہن، جیڑھے بچ ڳئے ہن، اٹھن ہتھ ٻنھ کے آہدن، سجاد رو نہیں، ونڄ ساݙے حصے دا 7 ݙینہاں دا پاݨی گھن آ، اساں وعدہ کریندوں، اساں 7 ݙینہہ پاݨی نہ منگسوں۔ ساݙے حصے آلا پاݨی گھن آ، ونڄ بھیݨ کوں غسل ݙیوا۔ غسل مل ڳئے، کفن جیڑھا نصیب اچ ہا، او مل ڳئے۔ سجاد ایویں بھیݨ کوں چا، چاچا جان، زندان اچ فرمیندے، جئیں میݙی بھیݨ دا منہ ݙیکھݨے، آؤ ݙیکھو۔ ممبر گواہ، جوانی ماݨے، ہر بی بی آئی ہے، لیکن اصغر دی سکی ماں، معصومہ دی سکی ماں دھی کوں ملݨ نہیں آئی۔ پچھو صابر حسین کیوں نہیں آئی؟ ایں بی بی the مجبوری ہئی۔ آ بابا، آ سیدی، بسم اللہ میرے مرشدی۔ اچھا، سید، تیݙے پیو دے قتل دی اصل گواہ ٹر ڳئی اے شام وچالے۔ او اٹھی کھول چا رسیاں بھیݨ دیاں، تیݙے درداں دی۔ اے بند میکوں لکھ سید ݙتا ہا۔ اللہ زندگی، بسم اللہ، بسم اللہ۔ ہائے۔ کوئی نہیں کفن وہی کوں دفن جگر۔ ہاں۔ وہی میلے چولے لالے۔ او جھݨکیندی رہی ہے ہر منزل تے، تھئی ہے ہر جہاں تے پیمالے۔ میں صدقے۔ اللہ تہاݙی زندگی کرے، امام زمانہ تہاکوں وسدا رکھے۔ ایں ذکر دا صدقہ ہمیشہ آباد رہو۔ مالک میݙے محترم زوار صاحب دا اہتمام قبول فرماوے۔ مصائب میں پڑھ گھدے اپݨے حصے دا، لیکن جس محفل اچ، جس مجلس اچ فضائل علی نہ ہووے، او مکمل عبادت نہیں ہوندی۔ بسم اللہ۔ زہرا دے پتر دی مہربانی ہے بابا، مخدوماں دی مہربانی ہے، سیداں دی دعا دا صدقہ۔ بسم اللہ۔ اللہ تہاݙی زندگی کرے، امام زمانہ تہاکوں وسدا رکھے۔ صلوات مل کے پڑھو آل محمد۔ قصیدہ پڑھݨ چاہنداں مولا دی شان دا۔ صلوات اچی پڑھو آل محمد۔ قصیدہ میں سݨاوݨ چاہنداں بی بی the عظمت دا، اس بی بی the عظمت دا جیندے بوہے تے نبی رک ویندا ہا، جیندے متعلق نبی فرماوے ہا، میں نبی ہاں، اے نبوت دا حصہ ہے، میں رسول ہاں، اے میݙی رسالت دا حصہ ہے۔ اس بی بی the عظمت دا قصیدہ سݨاواں چا تہاکوں۔ صلوات اچی پڑھو آل محمد۔ ہک کمینہ بھونکدا رہے نبی دی دھی کوں۔ تساں ݙٹھا ہوسی نیٹ تے۔ لعنت اس بے شمار دی۔ ملک صاحب جلالی کمینہ آہدا رہ ڳئے نبی دی دھی خطا کار ہے، لعنت اس بے شمار دی۔ میں اوں کمینے دی مذمت کرݨ چاہنداں تے بی بی the عظمت سݨاوݨ چاہنداں۔ زندگی ہووے، صلوات اچی پڑھو آل محمد۔ جیڑھی ہووے سیدہ، ہاں، ہاں، جیڑھی ہووے سیدہ، کیویں کرے او خطا۔ جیڑھی نبی دی دھی ہووے، جیڑھی ہووے سیدہ، کیویں کرے او خطا۔ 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 جیڑھی ہووے، کیویں کرے او خطا۔ جیڑھی ہووے سیدہ، کیویں کرے او خطا۔ معافی منگے مولوی، نہیں تاں ملسی سزا۔ معافی منگے مولوی۔ زندگی تہاݙی ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ معافی منگے مولوی، نہیں تاں ملسی سزا۔ توں ہیں ابن یزید، او حسین دی ہے ماں۔ تہاݙی زندگی ہووے۔ تساں وسدے رہو۔ بسم اللہ، بسم اللہ۔ معافی منگے، نہیں تاں ملسی سزا۔ وسدے رہو، سدا آباد رہو۔ ایݙا سوہݨا ٻولیو، وسدے رہو۔ زندگی ہووے، او نبی دی دھی کوں بھونکݨ آلا، او محمد دی دھی کوں بھونکݨ آلا، سپیکر تے کھڑ کے میں لعنت پیا بھیجینداں، تسیں بھیجݨی ہے۔ نہایت توجہ، مقام ݙیکھݨا ہے بی بی the ملک صاحب، عظمت ݙیکھݨی ہے بی بی the. توں تاں اللہ دے رسول کوں ناراض کیتا ہے، توں تاں اللہ دے رسول کوں ناراض کیتا ہے، نالے علی تے بتول کوں ناراض کیتا ہے۔ نالے علی تے بتول کوں ناراض کیتا ہے۔ ہݨ شور نہ مچا، ودا لعنتی سݙاں۔ ہݨ شور نہ مچا۔ زندگی ہووے، زندگی ہووے۔ بسم اللہ۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ مولا تہاکوں وسدا رکھے۔ سدا آباد رہو۔ آدم توں گھن کے اس وقت تک کہیں جرات نہیں کیتی نبی دی دھی کوں بھونکݨ دی۔ شعر پیا پڑھداں، فقیر بھائی نہایت توجہ۔ کسے دنیا تے انج پہلی وار سݙے، کسے دنیا تے انج پہلی وار سݙے، میری سچی بھیݨ کوں خطا کار سݙیے، میری سچی بھیݨ کوں خطا کار سݙیے۔ پہلے گھر پتہ کر جتھاں ہوئی اے خطا۔ پہلے گھر پتہ کر جتھاں ہوئی اے خطا۔ معافی منگے مولوی، نہیں تاں ملسی سزا۔ علی او نواب علی او نواب، علی او نواب، علی او۔ میݙا دل بݨ ڳئے، میݙی ہݨ طبیعت ٹھیک تھی ڳئی ہے۔ بسم اللہ۔ علی او نواب، جیندا مرشد نواب ہووے، اوندے مرید ہی نواب ہن، اوندے غلام ہی نواب ہن۔ علی او نواب، علی او نواب، او علی او نواب، علی او نواب، علی او نواب، علی او نواب۔ جیکوں احمد مہر تے چاوے، جیڑھا کم نبیاں دے آوے، جیکوں احمد مہر تے چاوے، جیڑھا کم والا کھو۔ نبیاں دے آوے، جیکوں احمد مہر، چاچا۔ جیڑھا کم نبیاں دے آوے، جیکوں پڳ سرور ٻدھواوے، علی او نواب۔ اے ہݨ ٻولے ہو۔ زندگی ہووے، زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ بسم اللہ، علی او نواب۔ علی او نواب، علی او نواب، علی او نواب۔ اچھا، چپ کر ڳئے ہو، چپ کر ڳئے ہو۔ میں شعر پڑھے عظمت علی دا تو چپ کر ڳئے ہو۔ میں ٻیا قصیدہ پڑھدا۔ چنڳا لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ تساں نہ ٻولے سو، میں ٻیا پڑھدا۔ لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ لڳدا ہے علی والا، پیارا لڳدا ہے علی والا۔ ہاں۔ میں ݙیہدا کھڑا، جیڑھے عاشق ٻیٹھن بھٹی دے۔ بابا بھٹی پڑھدا ہا، نہ رل دنیا تے، نہ بھل دنیا۔ انصاف کرے، میں قصیدہ کتھاں پیا پڑھدا۔ نہ بھل دنیا تے، نہ رل دنیا۔ ٹر ڳئے نو ذاکر، اے قصیدے پڑھݨ والے۔ نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے۔ علی دا ثانی ملݨ مشکل۔ زندگی ہووے، زندگی ہووے۔ یا علی، بسم اللہ، بسم اللہ، نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، نہ رل دنیا تے، او نہ بھل دنیا تے۔ علی دا ثانی ملݨ مشکل۔ علی سیف اللہ، علی کرم اللہ، علی وجہ اللہ بݨݨ مشکل۔ ہاں۔ آہدی کھڑی ہے، سجاد، رات کیوں روندیں؟ آہدی ہے، کیہاں رکا ہے، سٹ گھت رکا۔ سید آہدے، کیا ݙساواں، لکھا ہوئے جو توں ٹردی آ۔ سݨسو۔ آہدی ہے، رات نہ رو، مہار میکوں ݙے۔ آہدی ہے، رات راڳ تھک پئی، مہار میکوں ݙے۔ آہدی ہے، بازار ڄاوݨے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکرا، نوکر۔ آہدی ہے رت نرم ہار میکوں ݙے۔ صدقے تھیواں۔ آہدی ہے رت کیوں روندی ݙسا، اے رقعے تے کیا لکھا ہوئے؟ سید آہدے کیا ݙساواں لکھا ہوئے جو توں ٹردی آ۔ زوار جھک کے ݙاڑھی چم کے آہدے ٹرݨا میں، رت توں ودا روندیں۔ آہدی ہے بازار ڄاݨے تیݙی اڄڑی۔ بسم اللہ، بسم اللہ۔ تھیا شام اچ داخل شام دے ویلے۔ بھٹی صاحب دا لکھا ہویا بند۔ جݙاں پور شریف ملاح دا، او بازار دی بھیڑ کوں ݙیکھ کنے ساہ رک ڳئے عون دی۔ میں صدقے، میں صدقے۔ اچھا روکوے، حسین دا ذاکر ہاں، اے میݙا وطن ہے، گھر ہے۔ زوار صاحب، تہاݙے اتے بتول دے ناں تے میݙا سوال ہے۔ فقیر بھائی، میکوں جواب ݙیوائے۔ کم ظرفی کلمہ گویاں دی، ساکوں اڄ تئیں خون روا ڳئی۔ او 1400 سال تئیں کہیں نہیں پچھیا کیوں شام اچ عون دی۔ صدقے، صدقے، بسم اللہ ویرو۔ بسم اللہ، بسم اللہ۔ او 1400 سال تئیں کہیں نہیں پچھیا کیوں شام۔ میں صدقے، میں صدقے۔ کڑیاں تے متھا چاچا یار محمد باقر دے پاک بابے دا۔ شام دے۔ بسم اللہ، بسم اللہ۔ کم ظرفی کلمہ گویاں دی، ساکوں اڄ تئیں خون روا ڳئی۔ او 1400 سال تئیں کہیں نہیں پچھیا کیوں شام اچ۔ کیڑھا جرم ہا علی دی دھی دا؟ بسم اللہ۔ بسم اللہ۔ بزرگ ٻیٹھے ہو، زوار ٻیٹھے ہو، چوتھے امام دا کڑیاں تے متھے۔ شام دی وسدی ضعیفہ عورت ہے۔ کول آ کے آہدی، قیدی میݙا سلام۔ میݙے مولا کڑیاں توں متھا چائے، فرمیندے، رنج نہ تھیویں تاں ہک واری سلام وت کر۔ نو دفعہ سلام کیتے، آہدی ہے، قیدی سلاماں واسطے سکدا ودیں۔ سجاد آہدے، تیݙے سلاماں دی غرض نہیں، ساݙے بوہے تے فرشتے سلام کریندن۔ تیݙے ہتھ اچ میݙے پیو مظلوم دی مندری ہے۔ میں روندا تئیں آں، کلی مندری نہ ہئی، میݙے پیو دی انگلی نال ہئی۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ آہدی ہے، قیدی، توں ہک دفعہ آہدیں، میں کئی دفعہ کراں۔ سید آہدے، طعنے نہ مار، جݙاں میں وسدا ہم، تیرے جیہاں تاں میݙیاں کنیزاں ہوندیاں ہن، تیرے جیہاں تاں میݙیاں دائیاں ہوندیاں ہن۔ زوار ماما با جݙاں آکھے تیرے جیہاں، مولا آکھے تیرے جیہاں میݙیاں دائیاں ہوندیاں ہن۔ چادر لہا کے سجاد دے پیراں تے رکھی ہے، پٹ کے آہدی ٻیٹھی ہے، توں کتھوں دا وسدا قیدی ہیں؟ کیہاں وقت ݙیوایا یاد ہے؟ او ݙس میں جو تیݙی دائی رہی ہاں، کیا تیݙا نام؟ نام سجاد۔ سید آہدے، میکوں پرچا، میݙا بابا مارا ڳئے۔ او سید آہدے، میݙا اکبر مارا ڳئے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة. المدفون بأرض المدینہ، الرسول المسدد والمصطفی الامجد، محمود الاحمد، محبوب الہ العالمین، الذی کان المعراج سفرہ والبراق مرکبہ وسدرۃ المنتہی منزلہ وقاب قوسین او ادنی مقامہ وقال کنت نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، ما من قوم اجتمعوا او تذکرون فضل علی ابن ابی طالب ہبطت علیہم ملائکۃ السماء۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم بنبوت محمد و رسالتہ و بشجاعت علی و سخاوتہ و بشرف فاطمہ و نسبہا و بصدقۃ خدیجہ و جودتہا و بامامت الحسن و ولایتہ و بشہادت الحسین و مشقتہ و بعبادت زین العابدین و غربتہ و بمحمد الباقر و کرامتہ و بجعفر الصادق و ریاضتہ و بموسی الکاظم و حلمہ و بعلی الرضا و زہدہ و بمحمد التقی و تقویتہ و بعلی النقی و نقاوتہ و بحسن عسکری و ہیبتہ و بمحمد المہدی باجابتہ ان تقضی حوائجنا۔ اللہم یسر امورنا۔ یا اللہ پاک دی پاک ذات دا صدقہ، ایں پھوڑی وچھائی کوں درجہ قبولیت تے پہنچا۔ یا اللہ، ایں گھر اچ برکتاں نازل فرما، ایں گھر دیاں سارے نحوستاں دور فرما، سارے بھراویں دے جوڑ سلامت فرما۔ محمد بخش کوں، مرید حسین کوں، طالب حسین کوں، سارے انہاں دی اولاد دی عمر دراز فرما۔ ایں گھر دیاں سارے نحوستاں دور فرما۔ جتنا بندے رہائشی ہن، سارے دی عمر دراز فرما۔ انہیں کوں عیش عشرت نال عمر گزارݨ دی توفیق نصیب فرما۔ سامعین حاضرین کوں آباد و شاد فرما۔ میݙا بھتیجا بیمار ہے، اونکوں صحت مندی عنایت فرما، صحت کاملہ عاجلہ عنایت فرما، مکمل شفا عطا فرما۔ ساݙے 12ویں ہادی دا جلال ظہور فرما، ساکوں امام دی زیارت دے قابل بݨا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو آل محمد دی پاک ذات تے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے تمام دشمن تے لعنت۔ صلوات آل محمد دی پاک ذات تے۔ اللہ پھوڑی وچھائی منظور و مقبول فرماوے۔ ایندے وچ جتنا دامے درمے قدمے سخنے معاملہ تھئی ہے، اللہ منظور و مقبول فرماوے۔ صلوات پڑھو آل محمد دی پاک ذات تے۔ عالمین دا نبی فرمیندے، ما من قوم اجتمعوا و تذکرون فضل علی ابن ابی طالب، جئیں مقام تے علی دا ذکر تھیوے، کلھے مومن نہیں ٻہندے۔ ہبطت علیہم ملائکۃ السماء، ملائکہ رحمت ہی شامل تھیندن۔ آسمان توں رحمت والے فرشتے آ ویندن۔ فاذا تفرقوا عرجت الملائکۃ الی السماء، او مجلس حسین اچ رہ ویندن، ذکر حسین اچ رہ ویندن، پاکیں دے پاک ذکر اچ رہ ویندن۔ تساں صلوات پڑھدو تاں اوہی صلوات پڑھدن، درود شامل تھیندن۔ تساں اہل بیت دے دشمن تے لعنت کریندو، فرشتے بے شمار کریندن۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ فاذا تفرقوا عرجت الملائکۃ الی السماء، جیلے مجلس حسین اختتام تے پہنچدی ہے، او فرشتے واپس لڳے ویندن۔ جیڑھے ویلے او مقام تے ویندن اپݨی ڈیوٹی دے اتے، ٻئے فرشتے ملدن، او پچھدن انہاں کولوں، فیقولون، فقال لهم الملائکۃ، انا نشم من ریحکم ما لا نشمہ من الملائکۃ۔ ہݨ کیڑھا بندہ ٻیٹھے جیکوں میکوں جیندا ناں نہیں آندا؟ چپ کیتی ٻیٹھے رہسو، میں آکھساں فلانا نہیں پیا الیندا، فلانا بندہ نہیں پیا الیندا۔ مجلس حسین وچ الاوݨا چاہیدا ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ او فرشتے، ݙوجھے فرشتے نال جو ملاقات کریندن، ملدن، ڈیوٹی تے ویندن آپس وچ۔ او فقال لهم الملائکۃ، انا نشم من ریحکم ما لا نشمہ من الملائکۃ۔ اے فرشتے انہیں فرشتے کولوں، او فرشتے انہیں کنے، فرشتے کنے پچھݨا کریندن، اے تہاݙے پر جو معطر ہن، تہاݙے پریں جو خوشبو ہے، اے خوشبو پہلے تاں کائنا ہئی۔ میرا آقا علی فرمیندے، لا تنظر الی من قال، وانظر الی ما قال۔ فرمیندے، اے نہ ݙیکھ کون پیا پڑھدے، اے ݙیکھ پڑھدا کیا پئے، پڑھدا۔ لڳدا کیا پئے؟ اے پر تیݙے پہلے معطر کائنا ہن، پریں چ خوشبو کوئی نہ ہئی، وجہ کیا ہے؟ خوشبو کیوں ہے؟ او فرشتے ݙیکھدن، فیقولون کنا عند قوم یذکرون محمد و اہل بیتہ، پاکیں دا پاک ذکر پیا تھیندا، اساں شامل تھئے ہوں۔ پاکیں دا ذکر پیا تھیندا، مجلس حسین پئی تھیندی ہئی، اوں مقام تے اساں پہنچے ہیں۔ اے پر معطر ایں واسطے ہن، خوشبو ایں واسطے ہے۔ او فرشتے ایں نہیں آہدے چنڳا کیتے وے، اچھا کم کیتے وے، ہوݨا چاہیدے۔ او فرشتے تمنا کریندن، تمنا کریندن، کیا آہدن؟ فیقولون اذهبون فی مکان الذی یذکرون فیہا، جئیں مقام تے پاکیں دا ذکر تھئے، ساکوں او جگہ ݙکھالو، ساکوں ایں مقام تے گھن ڄلو۔ او فرشتے ݙیکھ کے آہدن مجلس حسین توڑ کائنی، اختتام تے پہنچ ڳئی ہے۔ او فرشتے ݙیکھ کے آہدن مجلس حسین کائنی، پاکیں دا ذکر اختتام تے پہنچ ڳئے، او جگہ تے موجود ہے، او مقام تے گھن ڄلو، اساں پر مسح کریسوں۔ سبحان اللہ۔ ساکوں مالک نے او امام عطا فرمائن، جنہاں دی شان بلند، جنہاں دی شان بلند، جنہاں دا مقام بلند، جنہاں دا نام بلند، جنہاں دا پیغام بلند، جنہاں دا فرمان بلند، انہیں دا سلمان بلند، انہیں دا ہر دربان بلند، انہیں دا غلام بلند، انہیں دو آیا قرآن بلند۔ جئیں سچے دل نال منیندے، انہیں دا ایمان بلند۔ ادا ایندے وچ آرتی وی۔ صلوات پڑھو آل محمد دی پاک ذات تے۔ مومنو، شیعہ کیویں نہ رووے، شیعہ کیویں نہ رووے۔ محمد قلم دوات منگی نہیں ملی، علی خلافت منگی نہیں ملی، حسین زہرا حق منگے نہیں ملیا، حسن قبر دی جاہ منگی نہیں ملی، حسین اصغر واسطے ہک گھٹ پاݨی دا منگے نہیں ملیا، سجاد پھپھیاں واسطے راہ منگے نہیں ملیا، زینب چادر منگی نہیں ملی۔ 10 محرم دا ݙینہہ گزر ڳئے، حسین دی لاش بے کفن اے، خیام جل ڳئے تے ٻال رل ڳئے، علی دی بیٹی دے ہتھ رسن اے، وطن وی دور اے، شریف پور اے، ملاح بیمار اے، ویران بن اے، سجاد پل وچ ضعیف تھی ڳئے، ہے نال باقر صغیر سن اے۔ چھاں تے ٻیٹھے ہو، اہتمام کیتے نے، اللہ انہاں اہتمام منظور و مقبول فرماوے۔ فرش وچھائے نے، اہتمام کیتے نے، شامیانہ لائے نے، چھاں بݨائے نے، جنہاں پاکاں دی مجلس ہے، انہیں کوں او زندان ملے جیندی چھت کوئی نہ ہئی۔ سورج طلوع کریا، علی دی دھی بھرا دے یتیم ایں پاسوں گھن آویا۔ جیں ویلے سورج ڈھلیا، بی بی ایں پاسوں گھن آویا۔ جیں ویلے سر برابر سورج ہوویا، کئی پاسوں چھاں نہیں ہوندی، وت کیا کریا؟ چادر تاں لٹی ڳئی ہس، مجبور تھی ویندی ہے دھی علی دی، وت کیا کریا؟ ایویں بھرا دے یتیم جمع چا کریا، سر دے وال کھولیا، چھاں بݨاویا، آکھیا، میری مجبوری ہے، میری چادر لٹی ڳئی ہے، میں مجبور ہاں۔ او مومنو، جیڑھے ویلے ایہو لٹیا ہویا قافلہ اختتام تے پہنچے، اڳوں ہک حرامی ٻیٹھا، سجاد کنے پچھدے، آوݨ والا جوان ݙسا، تیݙا ناں کیا ہے؟ فرمیندن، میݙا ناں علی ہے۔ آہدے، علی کوں تاں مرائے خدا کربلا۔ فرمیندن، بکواس نہ کر، او میݙا بھرا علی اکبر آ، میں علی زین العابدین آں۔ آہدے، سݙو جلاد کوں، کیویں جرات تھئی ہے جو میݙے سامݨے ٻولے؟ مومنو، اݙوں جلاد ٹرائے، تلوار بھویندا آندے، جیویں جو مسجد دے کونے اچ ٻیٹھی ہئی وݙی دھی علی دی، میݙی سئیݨ اتھاؤں بھڄدی ہوئی آئی ہے، آ کے سجاد دی گردن تے گردن چا رکھی ہے، آہدی ہے، ظالما، جے مریندئیں آ پہلے میکوں مار، میݙا کون ݙٹھائی؟ ایہو سجاد اے، انہ مریض و انہ علیل، ایہو بیمار اے، ایہو علیل اے، ایندے آسرے تے میں شام آ ڳئی آں۔ دعائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ 12ویں آقا دی ظہور و سلامتی واسطے بآواز بلند صلوات۔ کوئی زیادہ دیر نہیں، پڑھݨ والے کافی حضرات موجود ہن۔ جس مقصد واسطے ٹر آئے ہو، جس مقصد واسطے ٹر آئے ہو، جو سیݨ کوں مکاݨ ݙیو۔ او ماتمیو، عزادارو، 5 ربیع الاول، جمعے دا ݙینہہ، مولا سجاد دے کنڈے کڈھݨ آلی بھیݨ مر ڳئی ہے۔ اتھائیں مولا سجاد دا ہک فرمان ہے۔ مولا سجاد رت رو کے فرمیندن، جیڑھا ساݙا شیعہ ہوسی، ساݙا محب وفادار مومن ہوسی، پوری زندگی نہ کدی شراب پیسی، نہ کدی تاش کھیݙسی۔ کیوں؟ مولا رت رو کے فرمیندن، شراب اور تاش دی وجہ نال میں 4 گھنٹے بھیݨ دے غسل واسطے پاݨی منگدا رہیا۔ پاݨی ملا، وضو توں بھی تھوڑا، اوکھے تے بھاویں سوکھے غسل ہوئے، کفن اوہو میلا چولا۔ کڑیاں آلے ہتھاں تے میݙا امام معصومہ بھیݨ دا میت چا کے غریباں آلے قبرستان اچ گھن آئن، کھٹی کھٹائی قبر ملی اے۔ میݙا امام رو رو کے ٻیٹھا آہدے، ݙاݙی، میں غریب ہاں۔ فضہ دی آواز پئی آندی ہے، سجاد رت روک، میں قبر اچ لاہندی ہاں، بھیݨ دا میت میکوں ݙے۔ او ماتمیو، عزادارو، ملکہ زنجبار قبر اچ لاہݨ دا ارادہ کیتے یا چار ہتھ بلند ہوئن۔ پہلی ہکل بلند ہوئی ہے، میت آوݨ ݙے، میں حسین ہاں۔ وت آواز آئی ہے، میں اکبر ہاں۔ وت آواز آئی ہے، میں قاسم ہاں۔ او ماتمیو، چوتھی ہکل نہیں آئی، معصومہ دا میت تھلے۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، سجاد، حالے میݙا میت نہ ݙیویں، انہاں توں پچھ سارے جو آیو، چاچا غازی نہیں آیا۔ کنڈ آلے پاسوں آواز آئی ہے، آیا تاں کھڑاں، میݙے بازو جو کوئی نہیں۔ او میݙے بازو ہووے ہا توں شام نہ آویں ہا۔ او ماتمیو، ہݨ میݙے امام بھیݨ دا میت علی اکبر دے ہتھاں تے رکھے تے رو رو کے فرمیندن، اکبر بھرا گھبراویں نہ، پریشان نہ ہوویں، ہیوی تھکی ہوئی شام دیاں سفراں دی، او ایویں کم سن بھیݨ کوں چاویں نہ، زخم ݙکھین۔ بآواز بلند صلوات۔ صفدر آکھے ہوئے کھڑو۔ بآواز بلند صلوات۔ او ذاکر ذاکر نہیں، جیکوں وقت دی شناس نہ ہووے۔ میݙے ݙو نوجوان عزیز بہترین پڑھݨ آلے عزیز صفدر عباس کلو اور حسنین عباس میݙے بعد موجود ہن۔ میں سید ہاں، دعا دا حق رکھداں۔ پندھ دور دراز دا، تقریباً میکوں سارے ڄاݨدے ہو۔ انیس پنجاب سید امام علی شاہ شفیق دا میں پوترا ہاں۔ ٹھیک ہے نا؟ اور شفقت رضا شاہ میرا ناں ہے۔ میں ہر سال اتھاں ڈیوٹی ݙینا اور میکوں دعوتیاں کوں بغیر دعوت ہی نہیں آیا۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ کیوں جو جلدی کریندا پیاں، میݙے عزیزاں کوں جلدی ہے، میں آپ ہی مجلس پڑھنی ہے۔ میݙے نال نال رہسو۔ ہے اجازت سݨاواں؟ ہک صلوات بآواز بلند۔ توں کول کوئی علی دا ثانی جو کم علی والے کر ݙکھاوے۔ ہاں، کیا بات۔ خطبہ میں چھوڑ ݙتا ہے۔ ٹھیک ہے نا، مسدس ہی چھوڑ ݙتے، کہیں ویلے ولا۔ توں ڳول کوئی علی دا ثانی، جو کم علی والے کر ݙکھاوے۔ اوئے لتھے ہوئے سورج کوں ول ولا کے نماز دیگر دی پڑھ ݙکھاوے۔ حیدری۔ نبی سائیں دا ہو پاک بستر، اتھائیں کوئی قدم دھر ݙکھاوے، تݙاں منیساں علی دا ثانی، نبی دے مونڈھے تے چڑھ ݙکھاوے۔ حیدری۔ اجازت ہے، میں چھوٹا جیہاں قصیدہ جناب کوں سݨاواں۔ آباد۔ زمانے سارے تے پھر کے ݙیہداں، داتا کون ہے، سوالی کون ہے؟ تساں سوچیندے ودے ہوسو شاید میں سٹیج ہی چھوڑ ݙیساں۔ میری دعا دی مجلس ہے۔